Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. Aujourd'hui, nous avons une leçon de conjugaison. L'objectif de cette leçon est conjuguer au présent de l'indicatif les verbes usuels des premiers et deuxième groupes. يعني نصرفوا في الزمن ديال الحاضر الأفعال الاعتيادية اللي كنستعملوها عادة أكثر استعمالا ديال المجموعة الأولى والمجموعة الثانية. Le présent de l'indicatif des verbes des premiers et deuxième groupe. يعني زمن الحاضر ديال الأفعال ديال المجموعة الأولى والمجموعة الثانية. كما كتعرفوا les verbes du premier groupe se terminent en ER. D'accord? Sauf le verbe aller. كاع الأفعال اللي كتنتهي ب ER كلها ديال المجموعة الأولى ما عدا le verbe aller. aller واخا كيتسالى ب ER راه ديال المجموعة الثالثة. C'est un verbe du troisième groupe. الأفعال ديال المجموعة الثانية deuxième groupe ce sont les verbes qui se terminent en IR et qui se conjuguent comme le verbe finir ou la rougir. بمعنى مني كتصرف الفعل ديال الدوزيام جروب اللي كيتسالى ب IR وكتلقاه في لا دوزيام بيرسون اي لا تروزيام بيرسون ديال بلوريال اللي هي نو و فو كتسمع داك الصون الصوت ديال الصون. مثلا لو فيرب فينير ملي كتصرفو مع نو فو شنو كتقول؟ نو فينيسون فو فينيسي. هاد السي و الصون اللي كتسمع ملي كتلقاها في لو فيرب كديرو مع المجموعه الثانيه لحقاش عندنا افعال كتسالى حتى هي ب اي ار ولكن ماشي ديال المجموعه الثانيه ديال المجموعه الثالثه. داكوغ غادي نتفصلوا اكثر في الدرس ديالنا صافي. يعني هاد الافعال المجموعه الثانيه ملي تلقى شي فعل كيتسالى ب اي ار وبغيتي تعرفوا واش المجموعه الثانيه ولا الثالثه كتصرفوا في البريزون مع نو او فو. الا سمعتي داك نو فينيسون فو فينيسي كتسمع داك الصون سي كديروا مع المجموعه الثانيه. ما سمعتيش داك لو صون اس كديروا مع المجموعه الثالثه. داكوغ بحال مثلا نعطيكم مثال لو فيرب فونير. فونير كيتسالى ب اي ار ياك عنده في التالي اي ار ولكن واش ديال المجموعه الثانيه غادي نجربوا غادي نصرفوه. شنو غنديروا مع نو او فو؟ نو شنو كنقولوا لو فيرب فونير نو فونون فو فوني. ما سمعناش داك الصون ما كنقولوش نو فونيسون ولا نو فونس ولا فو فونيسي. دونك ما غاديش ديروا مع المجموعه الثانيه غتهزوا وتحطوا في لابواط ديال المجموعه الثالثه صافي. هذا هو بحال الفحص ولا لو تيست اللي كنديروا الافعال ديال المجموعه الثانيه. ندوزو ل ce que je sais. Aujourd'hui nous récitons l'alphabet. D'accord? Aujourd'hui nous récitons l'alphabet. اليوم غادي كنعرضوا l'alphabet. Quel est le verbe de cette phrase? فين هو الفعل ديال هاد الجمله هذا فين هو؟ هو récitant. D'accord? nous récitons. هذا هو الفعل. À quel moment se passe l'action? Entoure la bonne réponse. غادي تدور على الجواب الصحيح. À quel moment se passe l'action يعني شنو هو الوقيته اللي كدور اللي كيدوز فيها هاد لاكسيون هذا الفعل هذا. Elle va se passer demain. واش عاد غيوقع هادشي غدا ولا elle s'est passée hier ولا راه داز البارح ولا au moment où on parle ولا في الوقيته اللي كنهضروا. يعني هاد الحدث هذا هاد الفعل ديال باش غادي نعرضوا الالفابي واش داز ولا عاد غيدوز ولا راه دابا في الوقيته اللي كنهضروا. aujourd'hui يعني دابا اليوم يعني في الوقيته où on parle. entoure la bonne réponse هي هادي. لو بريزون يعني الزمن الحاضر عاد غادي يوقع يعني كيوقع دابا في هاد الوقيته اللي كنهضروا حنا فيها دابا. داكوغ نقراو j'observe et je découvre. j'observe et je découvre. Le festival Marrakech du rire يعني مهرجان مراكش للضحك est un festival international يعني هو واحد المهرجان عالمي. Il a lieu chaque année à Marrakech يعني كيدوز كل سنة à Marrakech يعني في مراكش. Quand l'humoriste Gad Elmaleh arrive sur scène
يعني ملي كيوصل الفكاهي الكوميدي قاد الملح فوق الخشبة il saisit le micro يعني يمسك بالميكروفون puis salue les spectateurs وبعدها يحيي المتفرجين qui applaudissent اللي كيصفقوا chaudement l'entrée de l'artiste اللي كيصفقوا بحرارة الدخول ديال الفنان. ملي كيدخل هاد قاد الملح بداو كيصفقوا عليه يعني فرحانين به chaudement يعني بحرارة. la joie du public grandit يعني الفرحة ديال الجمهور كتزيد تكبر lorsque جمال الدبوس franchit la scène عندما يقتحم جمال الدبوس الخشبة. les deux humoristes يعني هاد الكوميديين هاد الفنانين بجوج présente يقدمون un spectacle en duo يعني واحد العرض يعني بجوج بيهم بحال ثنائي كيشكلوا ثنائي وكيديروا عرض بجوج بيهم et finissent sous les ovations du public وكيساليو تحت تصفيقات les ovations هما les applaudissements ديال الجمهور. ندوزو دابا نشوفو جو مانيبول et je réfléchis أتحكم وأفكر. dans l'infinitif des verbes conjugués que remarques-tu غادي نجيو لو تكست ديالنا ونبداو نستخرجوا الافعال ديال الافعال اللي عندنا مصرفه. مراكش arrive هذا شنو هو الانفينيتيف ديالو arriver le verbe arriver صافي طالبين لنا نديرو الانفينيتيف arriver. il saisit هذا الانفينيتيف ديالو هو saisir saisir. saluer applaudissent هذا le verbe applaudir. يصفقون applaudir. chaudement l'entrée de l'artiste la joie du public grandit le verbe grandir يعني كتكبر الفرحة ديالهم grandir. lorsque جمال الدبوس franchit le verbe franchir يقتحم يعني كيدخل sur scène franchir ir. la scène les deux humoristes présentent le verbe présenter l'infinitif dialogue présenter. un spectacle en duo et finissent le verbe finir. صافي احنا استخرجنا l'infinitif des verbes arriver saisir saluer applaudir grandir franchir présenter finir. d'accord وعندنا عندنا دي فيرب اخرين مصرفين ها هما عندنا اي وعندنا ا صافي هذا être وهذا avoir نقدروا نزيدو نكتبوهم حتى هما هنايا داكوغ. صافي غادي نديرهم لكم هنايا نديرهم هنا باش يبانوا لكم اون روج. عندنا être ياك اي avoir حتى هو الانفينيتيف ديالهم هذا صافي. عندنا être و avoir ها هو اي اللي هو être و ا اللي هو avoir داكوغ. قال لك كوغوماركتو شنو كنلاحظوا في هاد الافعال هادو شنو كتلاحظ كنلاحظوا بان بعض الافعال غادي تكتب له je remarque que certains verbes que تقول له je remarque qu'il y a des verbes qui se terminent en er et il y a des verbes qui se terminent en ir صافي. ها هما اللي عندهم er كاين arriver شتي هاهي er. عندنا saluer عندنا présenter d'accord وعندنا les verbes qui se terminent en ir عندنا هذا saisir عندنا applaudir عندنا grandir عندنا franchir وعندنا finir صافي هادشي اللي كنلاحظوا. je remarque qu'il y a des verbes qui se terminent en er et il y a des verbes qui se terminent en ir d'accord. هاهي la réponse je remarque qu'il y a des verbes
qui se terminent en ER et il y a des verbes qui se terminent en IR. À quel groupe appartiennent les verbes en vert؟ هنا مجموعة كنسميو لها الأفعال اللي بالأخضر arrive و salut présente. ها هما هنايا arrive و salut و présente كيتسالو ب ER. donc ce sont des verbes du premier groupe. صافي مجموعة الأولى. à quel groupe غادي تكتب في الدفتر ديالك les verbes en vert. أنا ما عنديش هنا l'espace. غتكتب les verbes en vert appartiennent au premier groupe. مجموعة الأولى. À quel groupe appartiennent les verbes en bleu بالأزرق؟ saisir, applaudir, grandir, franchir, finir كيتسالو ب IR. au deuxième groupe المجموعة الثانية. Que peux-tu dire des verbes soulignés؟ وشنو تقدر تقول على هاد الأفعال اللي مسطرين عليها؟ مسطرين على A وعلى A. هادو ما كينتميو لا للمجموعة الأولى لا للمجموعة الثانية لحقاش ها هو الانفينيتيف ديالهم. شتي الانفينيتيف ديالهم être ou avoir ما كيتسالاو لا ب IR لا ب ER. donc هادو ce sont des verbes شنو تقدر تقول عليهم ce sont des verbes du troisième groupe. d'accord هادو أفعال ديال المجموعة الثالثة. ولا ce sont des verbes irréguliers يعني ما كيخضعوناش للقاعدة ديال البرومي جروب كيسالو ب ER و الدوزيام جروب كيسالو ب ER. صافي غادي نقدروا نكتبوا هنا ce sont des verbes du troisième groupe. المجموعة الثالثة. Dans la phrase l'humoriste salue les spectateurs, on remplace l'humoriste par tu puis par vous. nous. هاد الجملة هادي غادي نعوضو l'humoriste نعوضوه ب tu و ب nous. L'humoriste salue les spectateurs. Tu salues les spectateurs. دابا نعوضوه ب nous. شنو غادي نديرو nous saluons. نحن نحيي الجمهور متفرجين. nous saluons les spectateurs. صافي que remarques-tu شنو كتلاحظ؟ كنلاحظ بان الفعل هذا saluer هنايا عنده او بحال هادي l'humoriste يعني نقدروا نعوضوها ب il عندها او. هنا tu خدات او اس. هنا nous saluons خدات او ان اس. دونك كنلاحظوا بان هذا الفعل لو فيرب saluer سي ان فيرب دو بروميير جروب خدا لي تيرمينيزون ديال المجموعه الاولى. صافي غادي تقول جو remarque que on dirait هكا que saluer le verbe saluer est un verbe du premier groupe. est un verbe du premier groupe ديال المجموعة الأولى من خلال les terminaisons عرفناها du premier groupe. d'accord ندوزو دابا les questions suivantes. à quel temps sont conjugués ces verbes؟ في أين زمن مصرفين هاد الأفعال هادو اللي كلهم شفناهم؟ ils sont conjugués au présent de l'indicatif. غادي دير au présent de l'indicatif. زمن الحاضر de l'indicatif. conjugue oralement les verbes saluer et franchir au présent de l'indicatif. تصرفهم غير oralement à toutes les personnes يعني في جميع الضمائر وغتكتب لي terminaisons. يلا نبداو بلو verbe saluer. je salue. غادي عرفتوا شنو غادي نديرو حنا كنصرفوا وكنكتبوا لي terminaisons. je salue هذا
je salue, la terminaison E. Tu salues, ES. Il salue, E. Nous saluons, ONS. Vous saluez, EZ. Il salue, ENT. D'accord? ها هما les terminaisons ديال saluer. دابا غنكتبو هنا les terminaisons ديال franchir. قلنا franchir c'est un verbe du deuxième groupe. دابا غنديرو les terminaisons ديال deuxième groupe. شنو كنقولو؟ je franchis, IS. Tu franchis, IS. Il franchit, IT. Nous franchissons, ISSons. Vous franchissez, IC. Ils franchissent, IS. I, 2S, ENT. Ils franchissent. هادي ENT. Conjugue le verbe sortir au présent. Se conjugue-t-il comme finir؟ ها داكشي اللي هضرنا عليه في الاول حنا وصلنا له دابا. قلنا ديجا قلت لكم بان كاين شي افعال كتسالى ب er ولكن ماشي ديال الدوزيام جروب، ماشي ديال المجموعه الثانيه، ما كتصرفش بحال فينيغ. جو فيني، tu finis, il finit, nous finissons, vous finissez. يلا صرفوا معايا sortir. شنو كنقولوا؟ je sors, S. Tu sors, S. Il sort, T. Nous sortons. شتي شنو سمعنا في نو؟ سمعنا nous sortons. هنا كتبها لكم هنايا باش تشدوا معايا مزيان. صافي. je sors, tu sors, il sort, nous طون. شتي كاينه nous sortons، ما كايناش داك ils sont، وهنا ما كاينش داك ils. vous sortez، il ولا elle sortent. شتي هذه هي لا كونجوغيزون ديال sortir. قالك هنا se conjugue-t-il comme finir؟ واش كيتصرف بحال finir؟ non, il ne se conjugue pas comme finir. d'accord غنكتبوها هنا. non, il ne se conjugue بلاصة صغيرة. il ne se conjugue pas. هنا U E. il ne se conjugue pas comme finir. ما كيتصرفش بحال finir واخا عنده er في التالي. صافي، لانه فعل ديال المجموعه الثالثه. c'est un verbe du troisième groupe اللي ما كيتصرفش بحال finir اوتوماتيكمون غادي ديرو مع المجموعه الثالثه. je construis la règle. أكون القاعده. complète la règle. غادي نكملوا القاعده ديالنا et le tableau avec action, finissant, terminaison. النهائيات terminaison. ديك النهايات اللي كيكونوا في الافعال هادو هما لي terminaison. E, ES, E, ON. هادو ce sont des terminaisons. Le présent de l'indicatif exprime une. يعني الزمن الحاضر كيعبرنا على واحد l'action. qui se déroule اللي كيدور اللي كيدوز au moment où l'on parle. في الوقيته اللي كنهضروا فيها يعني في لو بريزون الحاضر. au présent يعني في الحاضر لي شنو غنديروا؟ واش فينيسون ولا تيرمينيزون؟ لي تيرمينيزون يعني داك النهايات ديال الافعال varie selon le groupe du verbe. يعني كيختلفوا كيتنوعوا حسب المجموعه ديال الفعل، لحقاش لي تيرمينيزون ديال المجموعه الاولى ماشي هما ديال المجموعه الثانيه. دونك غادي نديرو لي terminaisons varie selon le groupe du verbe. premier groupe المجموعة الأولى شنو غنديرو؟ هما E. donc les terminaisons المجموعة الأولى les terminaisons ديالها هما هادو
E, ES, E, ONS, EZ, ENT. Exemple, présenter هو عطاك présenter ضارب لك على ER، يعني ملي كتاخد شي فيرب المجموعة الأولى كتحيد هاد ER كاملة وكتبدا دير لي تيرمينيزون. بحال دابا جو بريزونط غنحيد هاد ER وندير E. جو بريزونط E، tu présentes ES، nous présentons. شتي حيدنا داك ER ودرنا ONS. دوزيام جروب كذلك لي تيرمينيزون sont IS, IS, IT, I2S ONS, I2S EZ, I2S ENT. وعطينا اكزامبل finir نحيدو IR و نو شنو غنديرو فيها؟ ها هي نو غنديرو إسا، غنحيدو IR ونديرو إسا. شنو تعطينا؟ نو هي هادي اللي باقا لنا هنا نعمرو بها نو فينيسون. داكوغ صافي مي شيغ زيليف، هكا نكونو سالينا على لوسون ديالنا دو كونجيغازون. على بروشين سيونس ان شاء الله ونديرو فيها لي زيكسيرسيس ان شاء الله.